السلام عليكم، مرحبا بكم في غيب سيرون باك. الوغ اليوم معنا نشرحو 4 اكزرسيس. نبداو الاكزرسيس الاول اللي هو اسمه اكزرسيس 4. الوغ هنا عندي قال لي سوا ا بي سي دي ان باراليلوغرام اي اي لو ميليو دو بي سي. دونك هكا كان يخو حسب تقريبا مش اكزاكتومون الباراليلوغرام يكون هكا. دونك ا بي سي دي يربطهم في بعضهم هكا. فوالا نعرفو احنا كي بدانا باراليلوغرام نعرفو اللي ا بي égale DC ou l'AD égale à BC. Donc ici au haja معناها AB قد DC ou AD قد BC ou DC فرد وقت parallèle AB ou كيف BC parallèle à AD. D'accord. Donc هنا I le milieu de BC. BC وين هو هذا؟ D'accord. Donc هذا هو I. وهنا تبقى لي soit E le symétrique de A par rapport à I. Donc on est à peu près droite de ici. Je vais nommer un peu plus grand. Mais je ne sais pas. Le plus important est la droite de ici, AI, qui est la même chose que la soit tu fais avec le compas ou tu fais avec le masque. Je dis que c'est à peu près ici. D'accord. Donc c'est E. بعد قالي ديتيرميني لو ريال كا فيريفيون دي او ايتيغال كا فوا بي ا. دونك هذايا لازم نشوفو دي او ونشوفو بي ا ونشوفو شنو هي الرابور ما بيناتهم. اوكي دي دي او وين دي او هذي دي او وهذي بي ا. اوكي دونك زوزا باراليل حاجه سيغ اما جيت راح نشوفوا الكام تاعنا قداش الكبرى. باه بور كومونسي كيفاش نعرفوا اللي كيفاش طلعوا معناها الكام تاعنا. يعني نشوفوا اللي دي او ولي ا بي باردون دي او و بي ا مش فرد ديريكسيون. دونك كا باش تكون ديجا نيجاتيف دونك موان حاجه. نقولوا خاطر شوف كي نمشي ني بي ا يعني بي ا معناها نمشي هكا بي ا وذي دي او معناها دي او تشوفهم ماهمش فار ديريكسيون. دونك الحاجه نيجاتيف كي نشوف فار ديريكسيون راهي بوزيتيف. اوكي هذه حاجه. راح نشوفوا الفالور نتاع كا قداش. بور سولا نشوفوا راح نعرفوا اللي اي ميليو نتاع بي سي معناها البارتي هذه قد البارتي هذه وكيف كيف بالطبيعه. دونك هنا تشوفوا اي سي هو شطر بي سي كيف كيف. دونك اي سي زاد هو شطر ا بي. دونك هنا باش نحط اي سي ايتيغال شطر AD avec une distance. D'accord. Donc on est, je vous ai donné à I, mais I c'est d'abord le milieu, soit E le symétrique de A par rapport à I. D'accord. Voilà. Donc on est à AI est égal à IE. D'accord. Donc il faut partir. Donc on est à I est égal à IE. Donc je trouve triangle tiens, il y a E D. هنا باش نخدم بتاليس خاطر عندي كم سي عندي تريونغل تاعي هكا. هذا ا دي ا بي سي ولا ا بي او جوست نكبر فيه شوي هكا. عندي هنا ابري باش يجيني اوبسيون كان حدد ا دي او. بون ناخذ كا جينيرال هنا ا بي سي. عندي هنا اي باغ اكزومبل ميليو هذايا كا ميليو هذايا. دونك تاليس يقول لي اللي اي كا هو شطر اي بي هو باغالي لبعضهم وعندي زاد رابور. دونك نكتبهم كل بعضهم. الوغ عندي سي ا سور سي اي ايتيغال سي بي سور سي كا. هذه ما مسحقوش في الدرس توا ما جوست نحكيو عليه كاو ا بي سور اي كا. هذه حاجه الاولى. حاجه ثانيه يقول لي اللي اي كا باغاليل ا بي. وثالث حاجه يقول لي اللي اي كا هي شطر ا بي. كيف كيف انا داكش عندي عندي اللي هما 3 بوين اليني ونعرفوا اللي سي هو ميليو نتاع بيسكو ذا ساعه التالي تقول هكا. دونك زيد نخرجوا العكس بالعكس اللي سي ميليو نتاع او دي. دونك هذايا بارتي هذي قد البارتي هذي. داكور دونك انا شوفوا دي سي هي هذي طول تاع دي سي زيد نفسه هو طول هذا. اوكي وحنا نعرفوا الطول هذا هو نفسه الطول هذا. دونك ديجا ا بي هي نفس دي سي ودي سي قلنا تعاود هنا مرتين باش نحطو على دي او. دونك الكام تاعي ايتيغال ا دو
Alors, soit ABC un triangle. Ok, donc un triangle quelconque, mais qui fiche. Nous avons mis ABC. Alors, A, B, C. Bah, construire les points I et J tels que AI. AI, il y a fluff, t'as AB. Ou AJ. AJ. Trois fois AC. Revient à dire que Z1 AC est l'entière de AJ. Ok? Donc, il dit, pour qu'on soit clair, il y a J. Alors, donc, le deux B, AI, il y a fluff de AB. Oui, AB. AB est l'école. Donc, nous sommes à la tlèfe. Ou je tire l'eau, le double A, il y a Gini Iraj. Donc, il y a le vecteur l'eau. On est clair. Tawa, AC. هي الثلث نتاع اجي معناها اجي هي الكبيره بالكل دونك شنو باش نعمل هنا باش نجي لهنا نطولها على الاخر ونعمل سور سيت دروات باش نعمل 3 مرات اسي دونك نقولوا اون فا دير كو اسي هذه الوحده اثنين ثلاثه هكا بالضبط نجيب ولا بريسك ونحط هنا جي داكور دونك تبقى لي مونتري كو اي سي اي باراليل ا بي جي دونك بي جي هي هذه Je rappelle qu'à l'image master donc à peu près quand ça je me compte avec ici ici ok donc après il joue parallèle l'ahmer ou l'ahmer alors dans ce cas kif kif bich nestamel Thalès allez je sens Thalès donc on est chouf Andy Heavy ou Andy Heavy je ne sais pas donc je chouf on écrit le rapport donc là qui n'a pas vu le rapport il y a AI sur AB نجيب ا بي من لوطا هنا دونك تبقى لي ان تيير هو نفسه ا سي على ا اي على ا جي باردون كيف كيف يجيب ا جي من لوطا دونك نلقى هذا ان تيير اوكي دابري لو تيوريم دو تاليس يقول لي اللي اي سي باراليل ا اي بي جي اوكي جوست لو سومي نتاع التريانجل هذا احنا خذيناه ا آه. نقول دونك الباز هي هذه دونك كي نجي نقلب انا نوضح لكم اكثر معلومه التريون كذا قلبناه دونك هذا هنا كاين بي هنا جي وهنا ا آه. وهنا بيجينا لل اي و سي فوالا هذا هو بالنسبه لل 5 دونك جوست نخمو في شنو قرينا قبل وكان مش واضح من البدايه جوست اكتبوا كومنتير لوطا والا نرجعوا لي كور اللي حاكينا اليوم عليهم على التلاس وعلى لا سوم دي دو فيكتور الوغ تو هنا عندي اكسيس 6 يقول لي سوا دلتا اون دروات موني دان روبير كارتيزيان او اي او او اي تيل كو او اي ايت ايغال ا 1 اوكي دونك انا باش ناخذ تو سامبلومون اون دروات داكور دونك انا باش نحط او وهنا باش نحط اي وشاك فوا هذايا دونك الروبير نتاعي داكو معناها ديما واحد يعني دونك هذه واحد دونك هذه هنا اثنين هذه واحد هذه صفر هذه بور دير او هذه اثنين هذه ثلاثة ديما ديستونس تكون نفسها هذه أربعة هذه إلا واحد هذه إلا اثنين هي إلا ثلاثة وهذه إلا أربعة فوالا دونك قال لي توا بلاسي لي بوان أ بي سي دي ديفيني بار إكس أ إيتيغال موان 4 دونك أ باش تكون هنا أي بوان عنده إكس نقولو دونك اكس 1 معناها تابع للبوان ا اللي هو هذا بعد عندي او بي ايتيغال او هذه امبورطونت 3 او اي اوكي دونك شوف هنا اللي او اي ماخذ السونس هذا دونك او بي زاد كيف كيفاش تاخذ السونس هذا خاطر هنا بوزيتيف اوكي اما ثلاثه مرات ثلاثه مرات او اي دونك واحد اثنين ثلاثه هنا يجيني او بي داكور يجيني باردون بي Par contre, quand j'ai Kali, par exemple, je prends les EB, OB est égal à 3IO. Ok? Donc, IO, c'est le sens, donc l'axe. Donc, je me suis dit, oui, il y a ainsi de suite. Ok? Alors, juste, c'était un exemple. Bien sûr, je vais vous dire chaque. Ben, l'autre, il y a BC. Voilà, exactement, c'est ça le cas. Donc, BC est égal à moins 5 OI. Soit. شو نعرف او اي الريش السونس تاعها هكايا دونك انا باش نمشي موان 5 دونك عكسها والا نعرفها اللي هي نفسها هذه
5iO. OK. Donc soit نخلطو مع الزوز ونحسنو موان ولا نحسنو موان ولا معناها هذي وهذي كيف كيف بكل دونك نمشي مش iO شكون iO هي هذي. OK خمسة مرات باش نعمل اما نبدا من البي وكي نوصل نوصل للسي دونك هنا عندي واحد اثنين الو واحد اثنين ثلاثة أربعة خمسة هذا هي سي دونك الو ايدي لو سيمتريك دو A par rapport à O. OK دونك هذا O نتاعي 0 دونك 4 موان 4 هنا دونك الشيرة نتاعها واش معناها سيمتريك معناها كي نمشي ل O لهنا نعاود نمشي فار ديستونس لهنا اللي هي هنا تجيني خونا D. Voilà. Quelle est l'abscisse du milieu de BC? BC, c'est B. Ou C, il y a moins 2. D'accord, donc on a B milieu. Donc, je vais faire XB plus XC sur 2. Je vais faire 3 moins 2 sur 2. C'est égal à 0,5. Un demi. Exprimer le vecteur BD en fonction de OI. Oui, nous BD. BD ou ni OI. Ou le hache, je vous est-ce que faire direction ou aller BD ou non BD hack OI ou non kif kif faire direction donc hache assure il est positif. Ok, je vous t'aurai dit tout le monde et tout le monde ou et tout le monde donc à de manière à de donc à tani ou et de manière à bien sûr revient à dire que il hack. Oups, là BD est égal à OI. Donc on sait que je mets 1 voilà معاه 1 fois OI hein. Donc on est semi collinaire. Exercice 7 soit ABC trois points non alignés et M le point défini par donc nous devons donner 2MA moins MB plus 2MC est égal à vecteur nul. Donc on colle j'ai 0 et ça m'a vecteur nul. Mais on dit qu'on est vecteur donc on est dans qui des vecteurs. Alors, exprimer AM à l'aide de AB et AC. Alors, AB et AC. Ok, donc je vous connais. On a qui la carte déjà. On a point A. On a dit point B. Donc, on a un chimie A, l'aide B. Et c'est un vecteur AB. Donc, on a fait un vecteur. Il s'en a fini l'année. Ou par exemple, C. Point C. Alors, on a un chimie A, l'aide B. On a un chimie A, l'aide C. بعد من السين تعدى البي كيف كيف فرد حكاية المهم نحب نبدأ من A ونوصل البي دونك غوفيان ادير كو هذي هي نفسها هذي AC plus CB داكوردو اللي هي دونك عندي في اي حاجة مادام الحرف هذا والحرف هذا كيف كيف دونك نجم ندخلهم في الوسط. اوكي دونك جو بخون ان اكزامبل ناخو KL باغ اكزامبل نابورت كوا دونك KM plus ML égale à 9 modèles. D'accord. Par contre, j'ai un DNA 2 CK par exemple. Donc, je me suis dit, il va faire 2 CP par exemple, plus PK. Ou donc, il va 2 CP, plus 2 PK. Donc, Marager, ça connaît le chaos. Donc, Marager qui t'a retenu par exemple moins 2 tiers AB. Je vais mettre moins 2 tiers à x plus moins enfin plus moins 2 tiers x b donc juste dis-moi rien que vous voilà il y a il t'a pas mal mais Marie m'a entendu parler comme juste une vidéo d'exercice sur les formes actes. Alors il y en a qui fait une chambelle madame Kali il hab ou il y en a exprimé à m. OK, qui est AM ou LAMA déjà une capture ici. M'ajoute. OK, خاطر كيما قلنا عندنا AM est égal à moins AMA. OK. Voilà. Ben à l'aide de AB et AC. OK. Donc hache ni AB ou hache AC. Or que le B ou C là ni, on لازم نجي ما بينتهم يعني نجي بحثها A. Donc هنا ال A باش ندخلها هوني باش ندخل مرة A هوني. Ok, donc ce qui me donne il est 2MA moins MA moins qu'on a AB, retenez moins, plus 2MA plus 2AC est égal à vecteur nul.
C'est good. B. Très bien. Alors, tawa. باش نجمعوا الام ا مع بعضهم. دونك عندي ام ا هنا، ام ا لهنا، وام ا لهنا، 4 الا 1، دونك 3 ام ا. ونجمع نهز الاخرين مشي للاخر، دونك هذيك تولي ا بي و موان 2 ا سي. دونك هنا نذكر كي نهز مشي للاخرى نقلب السين، دونك هنا كانت لي موان تولي بلوس، هنا كانت بلوس تولي موان. باه دونك توا نحب انا ا بي و ا سي، هاو عندي ا بي و ا سي، اما نحب زاد ا ام وحدها لازم تكون. اوكي دونك اول حاجه باش نقلب، دونك ا ام، دونك هني نقلب هني تولي موان 3 مش 3 برك. دونك كيف كيف تولي ا بي موان 2 ا سي. تاو كيف كيف حاجتي ب ا ام ما حاجتيش ب موان 3 ا ام، دونك نقسمهم هني موان ان تيير ا بي بلوس 2 تيير AC. هنا على فكرة موا و موا و يوليو بلوس، هنا بلوس و موا تبقى موا. باهي دونك كاو كما انا دونك هذيا البارتي الأولى. اوكي دونك نفسخ اللي ما عرفش نستعقلو و سيغمون نستحق هذي. نكبر الفوق بالصغير. اوكي تعدي وتولي اللي بعده شي يقول لي، يقول لي ناخذ الاحمر تو باغ اكزومبل سوا اي لو ميليو دو ا سي، اي لو ميليو دو ا سي. اوبس ا سي اش معناه؟ معناه عندي هذايا هكا، هذايا ا وهذايا سي و اي جي في الوسط. دونك انا عندي قاعده تقول لي اللي اي ا بلوس اي سي est égal à vecteur nul. Alors, c'est vecteur nul. Alors, خاطر كي ناخذ من الاي نمشي للاي، من الاي نمشي للا، ومن الاي نمشي للسي، تشوفهم عكس بعضهم ديجا لي دو فيكتور، وعندهم فرد كبر. هذه حاجه، والا كيف كيف هذه سي اي بلس ا اي سي فيكتور نول. اوكي زوز كيف كيف ما يسحقش، معناها فماش حاجه في من وحده، زوز كيف كيف. باش نروح بلاصه باش نفسخ هذه ونخلي الفوقاني هذا. Bah, d'accord. Bah, t'as et j'ai le centre de gravité de ABC. Okay, donc ABC c'est un triangle. Donc les un triangle de Haka par exemple. Ok, on a les A, B, C. On a les I milieu, AC. On a le centre de gravité. Il y a minimum le centre de donc Haka. وهكا حسب كان نصور بالباهي، وهذايا تجي البوان جي. اوكي في السوند غرافيتي هذايا اون فان سانتيغيسي لدروات بي اي و جي. اوكي دونك هنا انا نصور هنا هذي بي هذي جي ابخي وهذي اي. دونك هنا عندي قاعدة أخرى تقول لي هذايا لي ابي الاي بي والاي جي هذايا جوست هذي بركة هي الثلث نتاع هذا الكل. اش معناها؟ معناها اي جي ناخذ فرد ديريكسيون دونك اي جي هي الثلث نتاع اي بي، هي الثلث نتاع اي بي. كنت نجم بيان سور نقول اللي اي بي هي ثلاثة مرات اي جي، زوز كيف كيف. اوكي فما زاد كان عندها حاجة خير من حاجة. نفسخ دونك هنا، نفسخ ناخد انا الأولى، انتوما تنجم تاخدو الثانية ونتسيمو مع بعض نشوفو كان كيف كيف ولا لا. باهي مونتخي كو اي ام اي اي بي سون linéaire. Je m'en ai. IM est égal à Haja fois IB. Et les mêmes arrivent. D'accord. Je ne rejoue bien sûr mon heavy. On chauffe déjà IM. Quel mot je dois aller? Donc on chauffe le M l'année. On chauffe IB kif kif. Mais je m'en joue d'un. On chauffe le B. Donc on est I. Je ne dois pas la honi. Ou je ne dois pas la honi. On va donner. Je m'en ai assez. On est en haul. Je ne dois pas الاي كيف كيف، ونحاول نوضح هذي باش نوريه اللي هو فيكتور، فيكتور نول. فمعنا نلقى كومبينيزون دو فاصون نلقى فيكتور نول. اوكي نعاود نكتب دونك ا ام ايتيغال ا موان ان تيير ا بي بلوس دو تيير ا سي. توا باش ندخل على شاك فوا اي ا اي بلوس اي ام ايتيغال موان ان تيير ا اي
moins un tiers IB plus 2 tiers AI plus 2 tiers IC. Ben, je sors. On a برشا AI. On dit مرة AI هوني. مرة AI هوني. Ou مرة AI هوني. Ben, ou déjà, tu vois, IB ou IM ou IB, ظهروا لبعضهم. Donc, اللي هما هاي IM ou IB. معناها automatiquement ولا logiquement اللي باش يجينا هذوما الكل AI باش يجينا عكس هذي de façon يخرجوا من بعضهم. D'accord, donc هنا باش نمشي يصير un tiers, donc هنا هذوما زوز يعطيني un tiers AI وهذايا AI donc نزل من شيرة الأخرى ولا هذايا نجيبها من الشيرة هذي. Ok, donc on est toi Lili. T'as pas l'année IM est égal un tiers moins 3 sur 3, puisque 1 n'arrive 1 il est égal à 3 sur 3 égal à moins 3 sur 3 et à l'aide pardon plus attends, voilà. Alors, juste essayer de me chercher l'autre de cacher les témoins. D'accord, alors donc on est à I donc plus le qu'on allait à I l'année. Je dis que vous vous avez donc 2 tiers IC, ou bien vous avez moins 1 tiers IB. Donc, ici, on a moins 2 tiers, donc on a dit IM, on a parlé IM, voilà, donc 1 tiers IB, juste avant de se voir, vous avez le colo vecteur nul, alors, donc on a moins 3 sur 3. Plus 1 sur 3 est égal à moins 2 sur 3 AI. On est plus 2 tiers IC. Ok. Donc, qui n'est pas le N. On dit à vous le moins 2 tiers AI. Top, je n'ai pas est égal à 2 tiers IA. On revient à dire les IA plus IC. Ok, donc, on a le colo. UC, oui. 2 tiers, un facteur. IA plus IC. Il y a un vecteur nul. D'accord, donc on est. Il n'y a pas le rapport F. Voilà. Donc on ne fasse pas au kiff-kiff. Et là, il me s'accroche. Alors, je me s'accroche. Et là. هذا voilà. Donc هكذا انا مش حاسس صح جوست اللي قلنا فيكتور نول دونك هذا ينطلع الفوق باش نسحقو باه دونك شي يقول لي تا يقول لي اخر كيستيون جو بونس لي قبل الاخرى مونتري كو ام جي اي جي بي سون كو لينير ام جي و جي بي جي بي لهنا والام لهنا دونك انا باش ندخل الجي وباش ندخل الجي هنا الوغ دونك عندي اي جي ايتيغ بلس جي ام ايتيغ موانز ان تيير اي جي موانز ان تيير اي بي داكور توا نحب نظهر وقلنا ام جي و جي بي اللي هما وينهم ام جي ولا جي ام كيف كيف والاخرى جي بي جي بي مش راه في جي بي مش راه في جي بي اه ولا عندي غاتني اللي هي بيان سور هذايا جي بي هذايا جي بي بارفي اوكي دونك طبعا عندي اي جي وعندي هنا اي جي شوف هنا رابور هنا نحب ديما نظهر جي بي اللي هي ليدي نتاعي دونك بيسكو قلنا لي هكا كي صورنا بي سي عندي اي لهنا وهكا بخي جاتني جي لهنا هذا كيف كيف دونك نوري اللي اي بي هي بون العكس نقول اشتري اللي جي بي انا هذه هي 2 تيير نتاع اي بي ورا الفورم هذا يا اخي تظهر لينا با دونك فوالا جي بي هنا نعوض اي جي حاسب اي جي اي جي اي بي فوالا دونك عندي اي جي لهنا نحب اي جي
Donc 2/9 IB. Ben voilà. Donc Bon, voilà. Ouais. Revient à dire que voilà, ce qui fait, donc on est IB est égal à 3 marat IG. Voilà, 3 marat IG ou IB heavy. Puis on l'année de façon Gini GB est égal à 2 tiers fois 3 IG ou 3 heavy. Donc tu apprends GB est égal à 2 IG. Voilà, RIB. GB, voilà, IG, donc j'ai besoin de GB. Parfait, RIH. Mais le hash, à chaque fois, on va voir IG. Donc, on est IG est égal à 1 demi GB. D'accord, donc on est IG, donc on a 1 demi GB, plus GM, ou L moins MG, kif kif. MG est égal à moins 1 tiers fois 1 demi GB moins 1 tiers GB. Parfait. Alors, taou عندي 1 demi ou elle tâche نعملو نهزو le GB le كلهم à l'imi نخليو le GM à l'isar. GM est égal à d'ailleurs moins 1 sixième GB à la khatel 1 fois 1 est 1 3 fois 2 est 7 ben, moins 1 tiers GB moins 1 demi GB. Donc, on a fait le colo ou une gamme. Alors, donc, on a fait le colo, je suis 7, donc, on a fait le 7, tous les 9, et on a fait le 3, donc, 3 à 4 ou 7 à l'autre. Donc, là, je vais mettre moins 5, moins 6. Bon, voilà, déjà, il y a moins 1 en tout, moins 6 sur 6. Tatini GM est égal à moins 6 sur 6, il y a moins 1 GB. Alors, on a fait le câble, on a fait le câble, on a fait le câble, on a fait le MG, on a fait le GM. Donc, je vais le bon. MG est égal à GB. Juste un signe moins. Voilà, on a le rapport. Donc là, je me roule les MG et GB sont collinéaires. D'accord, donc? Mais. Autre question, t'as vois. Rien. Alors, ça, je vais le de façon. Je vais ça. Mais. Donc, قال هنا نطلعوها الفوق قال لي montrer que i milieu نتاع gm donc g لهنا و m لهنا donc i plus g في الوسط donc هنا on doit prouver que ig plus im est un vecteur nul alors oui نحن نتاو oui نحن نتاو ig ig alors je me suis mal là et im est majeur im majeur donc nous sommes les savoir on est dans le cas g je vais starter donc im est égal à moins 1 tiers ig ok moins 1 tiers moins tiers g gb parfait ig et ou IM est donc GB, nous avons GB, nous avons on a évolué deux fois IG. Deux fois, alors, GB, GB est deux fois IG. Voilà, donc on est, je nomme IM, est égal à moins un tiers IG moins un tiers fois 2 et moins 2 tiers IG donc en voit GB GB est atteint 2 IG donc revient à dire que IM est égal à moins IG donc IM plus IG est égal à vecteur nul et voilà si vous avez d'autres questions utilisez la case des commentaires. Encore merci, partagez le max.